زحزان فتصامة فنجينة تاقي أب شرندا سلاسة لما أنت قاتي مني 05 قبلي 10 سبات استقودوا اللو زموت سبيل لنبحال سلام بيتساب كميل لكم فتوات لما أنت حزي مزيني هو أهل خناتاتيو أب شرندا سلاسة زقاتة فنجينة تاقي 10 سبات توقيعهم زموت سبيل لي سوغن رينا ملون عز ملكت زرزراو حبريتا بوانو كنقرب سلازدلنا ينا متشم كم تفلطو بناي محبراوي مراهبتات وان قال انجل وصاي غيرون زغاوح غدا سلازلو زغونه زرزراو حبريتا كنقرب لكم ينا ناي غداي قدم حدا ساعات فرقان 2 ساعات ابيل زغاطمي كملسكم يدحر ذا حصار مسغاغريت بساتلايت تلفزيون كله ابوان خبص سلازلو تي اب حدا منافشا اب حرق منافشا مالتي حدنا يقصا متقعت بومبا اغاطيمو سباتون قسيلو مالو نا باغونا كتبصح سلازلوا غب خردو سلازلو هزبينا نمصو زلنا حزنا اغاطاميو ግን ድማ እቲ ኮንቴክስት እንታይ እቲ አጋጢም ዘሎ ብልክዕ ክዝረበሎ ዝሕሰብ ከም ዝበልና ናይ ማሕበራዊ መራኸቢታት እዋን ምስቲ ኣብ ትግራይ ዘሎ ተኣፋፊ ኩነታት ማለት ናይ ወጥሪ ዓይነት ኩነታት ስለ ዘሎ ናብ ዘይተደለየ ማዕዝን ከይከይድ ምንቲ ታ ዘጋጥመት እንታይ ከም ዘላት ትኾን ሕብረኩም ኢና والسرع مدب እንዳተዳለና خلنا هندبس ዝመፀ ነገር እዩ ስለዚህ ተመሊስና ናብ ተኻል መደብና ኸኣ መለሲና ብዝኾነ ቅድመ ሓደ ሰዓት አቢሉ ኣብ ሽረ እንዳስላሴ 05 ዝበሃል ቦታ ማለት ከባቢ حرق منافشة ዝበሃል ቦታ መዘናግዒ ናይ ህዝቢ ሓደ መንነቱ ዘይተፈልጠ ሰብ መንእሰያት ብብዝሒ ተኣኪቦም ቢንጎ እናተፃወቱ ከለዉ ብቃፃ ብዝደርበዮ ቡምባ ብርክት ዝበሉ ሰባት ቁፅሮም ብልክዕ ኣይፍለጥን እዩ ግን ከም ዝተጎድኡ ወሲሎም ከም ዘለዉ ዝመተሰብ ዛጊት ሓበሬታ ኣይበፅሐናን ብዝኾነ ወሲሎም ከም ዘለዉ ናብ ሕክምና ከም ዝተወስዱ ምንጭታት ካብቲ ቦታ ሓቢሮም ኣለዉ ከም ዝበልኩኹም ቅድሚ ሰዓትን ፈረቓን ገለቢሉ ዝኸውን ዘሎ ምስ ፀልመተ ማለት እዩ ምሸት እዩ እቶም ግዳያት ናብ ሕክምና ሆስፒታል ትግሃት ከምኡ ናብ ካልኦት ሆስፒታላት ተወሲዶም ከም ዘለዉ ኣብቲ ትግሃት ጥራይ ምናልባት 10ታት ክሳብ 50 ዝበፅሑ ኢሎሞም ኣለዉ ግን 10ታት ኢልና ምናልባት ትልክዕ ሓበሬታ ተፃሪኡ ክሳብ ዝመፅእ ክንወስዶም ንኽእል ኢና كندو زاخلو قسلات ناب حكمنا توسيدهم كم زلو حبريتا يفلت كساب حجي بتزرخبنا يا حبريتا زقات موت كم دي البويو زحبر تي بومبا بدقه كم سدر بي حبريتا زرد اكلات تان تشرحين زفصمو سبات نمحاز توافيرهم كم زلو فتشا يكايدو كم زلو እቲ ጉዳይ ምጽራይ ይግበረሉ ከም ዘሎ እቶም ምንጭታት ኣሰና ካብቲ ቦታ ካብ ሽረና ስላሴ ሓቢሮም ኣለዉ ቅድሚ ወርሒ ቢሉውን ኣብ መናፈሻ ትግሃት ኣብ መናፈሻ እዚኣ ሓረግ ማለት የቕሬታ ትግሃት ናይታ ሆስፒታል ሽምያ ሓደ ቡምባ ገዲፎም ከይዶም እዮም ኣብኡ ፍንጀር ማለት እዩ በጋጣሚ ግን ናይ ጽሬት ሰራሕተኛታት ረኺበን ንጸጥታ ከም ዝረከብኦ ይፍለጥ እዩ ከም ማለት ሰም ድሕረ ባይታ ምናልባት ክዝከር ዘሎ ጉዳይ እዩ እቶም ናይ ጸጥታ ኣካላት ወሲዶም ኣምኪኖሞ ማለት ካብ ስራሕ ወፃእ ገይሮሞ ማለት እዩ ዓኪሳ ተረኺባ ማለት እዩ እምበር ቅድሚ ሕጂ እውን ቅድሚ ወርሒ ቢሉ ተመሳሳሊ ቡምባ ከም ዝተረኸበ ፍለጥ ሕጂ ግን ደርቢዮሞ እዮም ብደገ ኮይኖም እዮም ደርቢዮሞ ሓበሬታ ከም ዘለና ብዝኾነ እዚ ጉዳይ ترى في الصاميون كون خالي ناي ترى والكسبات جبروا كون خالي انت هنا مزية بتجري زلوا تأفافي بوليتيكا وهنتات نتي زي رجنت مزميزهم ما بنقسي ناي عقرقر ناي شقر كجبروا زخلوا مالت سباتكم جبروا سلا زخلوا متنقع يدليو سلذي تاوي تنقعتات يدلي نجنا هزبون كنا حلو لالو مالت استخدام متن ተረጋጊኡን ተኹነታት ካብቶም ዝምልከቶም አካላት ጥቡቅ ዝኾነ ወግዓዊ ሓበሬታ ክረክብ ይህፅበ ዘለዎ ምናልባት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝናጋዕ ዘየድላ ሓበሬታ ናብ ቴንሽን ካኣቱ የብሉ ናብ ወጥሪ ካኣቱ የብሉ ስለዚ ከም ዝበልናዮ ህዝቢ ክነቕሓሉ ኣለዎ
تخونتات بحالتات تصتا مالت بناي نزملكتهم أكلات تساريو ጭቡጥ ሓበሬታ ምስ ተረኽበ ከነቕርበ لكم ኢና ግን ሓደ ግዜ ከምዚ ዓይነት ምድንጓይ ክፍጠር ከሎ ብጎኒ ከምዝበልናዮ ብዝተጋነነ መልክዑ ቀሪቡ ካልእ ሳዕቤናት ክህልዎ ስለ ዝኽእል ኢና ቀልጢፍና ነምፅኦ ዘለና ዝኾነ ነቶም ግዳያት መቑሰልቲ ቁልጡፍ ፅገና ይፍጠረሎም ቀልጢፎም ክሓውዩ ተስፋ ንገብር እዚኣ ዘላት ሓበሬታ ኣብ ሓረግ መናፈሻ إذا حرق منافشة بهال حديد أرجع بركض بولو مال سقفيح بوتاهم زخونة يوزحبر مع رحمش تميتي كابون لعلي حنساب تقاشح حسب كم كبروا يوم زحبرو أو حد بينجون لا تصاوت إتي بومبا مسلمت مسبلة أبتي أقامشت مالتيو كم دعينت حرقة قات يملو زخونة خنزبلنا يوم استتصاري حبريتها مسترخبة بتتحسوا خمدلو خنقرب لكم نعلو كله جناب كله تكاتاتلنا لهم ساتلايت تلفزيون كل محبرة من رخبيتات زي انسيدنت زي بنتصل بالكاميرا آية تقات مدلوها صاريو في هونتات بقلتي بوقعوا من قد كساب زحبر مصباي زحيش كاب سبوكيليشن مالسي حدا زي خمد يوم عينت صقمات بفلاك أخمد عينت كم بالتقراي دلو بوليتيكاهم الصحابة في قصة الأوهن يمزمزو يوم سلازي تهزبي زي أقاتامي خمدلو ترديو كاتم وقعوا أكلات توقعوا زخون حبريتا مصباي يمرت مالتي أب كتما شرن دسلسة قبيلة 05 مأخذ مزناقع حرق ميكات سلسة 11 مشات كوابي ساعات حدد فرعان كاب دقا نابتو قصر منافشة بومبي تدبي اسكاب حزي بزول حبريتا 15 ليلين كبيدن ጉድኣት ዛጊር ዝተመዝገበ ሞት የለን ጉድኣት ዝበፅሖም ወገናት ናብ ማእኸል ሕክምና ተወሲዶም ሓገዝ ሕክምና ይግበረሎም ኣሎ ኣኸል መዘናግዒ ሓረግ ፍሉጥ መፃወቲ ቢንጎ ብምዃኑ ኣዝዩ ብዙሕ ሰብ ዝእከበሉ ቅድሚ ሕዚ ኣብ ወርሒ ጥሪ 2010 ዓመተ ምህረት እውን ተመሳሳሊ ቦምብ ተደርጎ የተፈንጀረ ብምትራፉ ጉድኣት صحة تعرفوا نبارة يتخوابي مس أكلات زبطة توالي جبنيا ركب تنابي سرحي يلو لحد حاونا أب محبراوي درجة تلطفوا ولا مالتيو أنتم توقعهم محواتنا زابير بسلامنا وجزاهم يملسكم سلام كنيات فاميلي